غلام ما جوڑے گا دا غلامانو غلام ما جوڑے گا ددا سے خلق و امام ما جوڑے گا او چه غیر دی ورکلی میں کدیل قرض چه غیر دی ورکلی میں کدیل قرض اغا پیالا اغا جام ما جوڑے گا چه غیر دی ورکی میں کدیل قرض اغا پیالا اغا جام ما جوڑے گا او ستا اور دل چه خپ چانے لگی ستا اور دل چه خپ چانے لگی اغا غزل او کلام ما جوڑے گا او چه غیر دی لاسو کی میدہ میدہ کی چه غیر دی لاسو کی میدہ میدہ کی اغا میوا و بادام ما جوڑے گا او کلا شخوگ او کلا تریخ بیدا کلا شخوگ او کلا تریخ بیدا جانان تا زہر مدام ما جوڑے گا یو ذل بیاد بابا سیب دا دی ملگرو دا دی پختو ادبی ٹولنے مالا خو دغا نسیم سیب زما پا خیال مرولا سیب سید جان تنخوا دے او جانگیر خان دے حیدر علی روڑ دے دا خو زمونگا درانو ملگری دی زمونگا دا بلکوالی ملگری دی خو مونگا ردوی شکریہ پا دیا دا کن چھے دا کم میں پل دی نن کم دا کن نمات 1983 کے دل خورم خورم پرون 11 بجے اتماندو کی جنادہ وا او زمون خوک مرگرے و رسوا سے بہت مانزو تراتو دوانا دے خودے پاک پا جنت کے غرب کی او مقام دے والا آغا جنت دل پر دوس ورکی